دیوانے واجہانی ہزار منت کے ایوڑی ناچیزیا چیزی گوشگے موہ داتے اور دیوانے برجم دارو کی ادارہ کیستیں جہد ستا کردی کی ایوڑی دیوانی برجم داشتے یک پرشتگین دستوں کی اگر ردی چیزی بھی ماں پہلی لوٹا گوشی روچی چچمہ دور بیت روچی گمن دیدار بیت روچی چچمہ دور بیت روچی گمن دیدار بیت آکے سہیل دروریں آکس منی ماپار بیت پشکک تگی تہنا منا گونٹئی زہیراں سرگراں پشکک تگی تہنا منا گونٹئی زہیراں سرگراں دل ہنچی چیزی ایو کے تہنا برو تا گار بھی نام مگر یاتے مزر قیمت نبی پاسیم و زر نام مگر یاتے مزر قیمت نبی پاسیم و زر چمہ چے دل پچ گپ تگی بلکہ تہی دزگوار بھی چونے عبید کے بیگہی سنگین پیغامی ندن چونے عبید کے بیگہی سنگین پیغامی ندد کشید گوریچانی گوا چمہ چہر سے ہار بھی آسی پرنگا رو کتک باغیں بہشتہ گوادرے آسی پرنگا رو کتک باغیں بہشتہ گوادرے زرین بھی جڈی بھی بیت یاکے گلیں سنگار بھی ساہری دم کو میں تگاں کسا چو بیدز رس مزان ساہری دم کو میں تگاں کسا چو بیدز رس مزان مردم پا مردم دولتن براتا کو براتا کار بھی محنتوار